الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيد الأولين والآخرين قائد الغر المحجلين أطيب الطيبين وأطهر الطاهرين أكرم الأولين والآخرين جد الحسن والحسين حبيبنا وقرة أعيننا سيدنا محمد وآله وأصحابه إلى يوم الدين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي. حق نبي يا رسول الله. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا اللهم صل على سيدنا ومولانا محبوبنا محمد وآله وأصحابه أجمعين. मुंहिंजा प्यारा दोस्तो, बुज़ुर्गो ऐं भाइरो, अल्लाह रब्बुल आलमीन जल्ल जलालहू जल्ल शानहू जा बेहद एहसान, जंहिं मालिक करीम असांखे मदीने वारे साईं जो उम्मती बनायो। सुभान अल्लाह। सोणे सरदार जे ग़ुलामनि में शामिल फरमायो ऐं मज़हब हक़ अहले सुन्नत में रब असांखे शामिल फरमायो। सुभान अल्लाह। कई फ़िरका, कई टोला, कई रंग अॼु ज़ाहिर थी रहिया आहिनि। सोणे सरदार मदीने वारे ताजदार जो कौल अॼु सचो नज़र अची रहियो आहे। मुंहिंजे आका फरमायो त बनी इसराईल 72 फ़िरकनि ऐं टोलनि में विराइजी विया हुया, पर मुंहिंजी उम्मत 73 फ़िरकनि में विराइजी वेंदी। कुल्लुहुम फिन्नार इल्ला मिल्लतन वाहिदा। सरकार फरमाइनि था त सभु जहन्नम में वेंदा सवाइ हिक जमायत जे। सभु फ़िरका ऐं सभु टोला जहन्नम में वेंदा सवाइ हिक जमायत जे। साहबा किराम अर्ज़ कयो त या रसूल अल्लाह, उहा जेका जन्नत में जमायत वेंदी, जहन्नम खां बचल हूंदी, सा कहिड़ी जमायत हूंदी? मदीने वारे साईं फरमाए त मा अन अलैहि व अस्हाबी, जंहिं तरीक़े ते मां मोहम्मद करीम आहियां ऐं मुंहिंजा अस्हाबी। न चयो सुभान अल्लाह। मा अन अलैहि, जंहिं तरीक़े ते मां मोहम्मद करीम आहियां, जंहिं वाट ते, जंहिं गस ते, जंहिं पंध ते, जंहिं रस्ते ते मां मोहम्मद करीम आहियां, व अस्हाबी ऐं मुंहिंजा अस्हाब। हुज़ूर जे तरीक़े खे सॾिबो आहे सुन्नत। छा सॾिबो आहे? ॻाल्हायो। महबूब जंहिं तरीक़े ते हलिया उन तरीक़े खे छा सॾिबो? ۽ حضور جي جيڪا صحابه ڪرام جي جماعت هئي، ڇا هئي؟ مديني واري سائين جي جماعت هئي. حضور جي سنت ۽ صحابه جي جماعت ٻئي لفظ مليا ته ٺهي پيو سنت جماعت، اهل سنت والجماعت. نه چئي سبحان الله. اهي جيڪي 73 فرقا ٿيندا انهن مان هڪڙي جماعت جيڪا جنت ۾ ويندي اها اها هوندي جيڪي مديني واري سائين جي سنت تي ۽ صحابه جي طريقي تي هوندا. جيڪي ابوبڪر صديق جي طريقي تي هوندا، جيڪي عمر فاروق جي طريقي تي هوندا، جيڪي عثمان ذوالنورين جي طريقي تي هوندا، جيڪي مولا علي شير خدا جي طريقي تي هوندا، جيڪي امام حسن جي طريقي تي هوندا، جيڪي امام حسين جي طريقي تي هوندا، جيڪي سيدنا ابو هريره جي طريقي تي هوندا، جيڪي حضرت ابو سعيد خدري جي طريقي تي هوندا، جيڪي منهنجي دلبر محمد ڪريم جي اصحابن جي واٽ تي هن. ڳالهه سمجهه ۾ آئي؟ ها؟ هاڻي هڪڙو ماڻهو اٿي چوي ٿو ته اصحابي سڀ غلط آهن. ٽن ڄڻن کان سوا ٻيا سڀ اصحابي غلط آهن. سبحان الله نه نعوذ بالله چئو. سٺي ڳالهه هوندي آهي ته چئبو آهي سبحان الله. خراب ڳالهه هوندي آهي چئبو استغفر الله نعوذ بالله معاذ الله رب کان معافي وٺبي. اهڙي گندي عقيدي کان، اهڙي غليظ خيال کان، اهڙي ناپاڪ عقيدي کان الله جي پناهه وٺبي. ها. ٿورو منهنجي ڳالهه ڏي توجه ڪجو. مثال جي ڳالهه، هڪڙو ماڻهو ٻيٽي ۾ هڪڙو بزرگ ڪو الله وارو آيو، ڪو الله جو ولي ٻانهو، صالح ٻانهو، درويش ٻانهو آيو، هڪڙو مثال ڳالهه کي سمجهائڻ جي لاء. انهي اچي ٻيٽي ۾ 23 سال تبليغ ڪئي. 23 سال ٻيٽي وارن کي دين سيکاريائين. سائين انهي جو اثر اهو ٿيو جو سڄو ٻيٽو جو ٻيٽو نيڪ ٿي ويو. مسجدون ڀرجي ويون. سڀ صالح ٿي ويا. سڀ نيڪوڪار ٿي ويا. اها انهي مبلغ جي ڪاميابي آ. ان جي دعائن جو اثر آ. ان جي تبليغ جي تاثير آ. پر هاڻي جي اهو دنيا تان پردو ڪري وڃي ۽ هڪڙو ماڻهو چوي ٿو ته بابا ٻيٽي وارا سڀ ڦري ويا سواء ٽن جي. هاڻي توهان ڇا چوندو ته اهو انهن ماڻهن جي غلطي يا اهو جيڪو مبلغ سيکاري ويو ڇا ٽيويهن سالن ۾ بس سيکاريائين رڳي ٽن کي باقي اهڙو دين سيکاريائين اهڙو طريقو سيکاريائين جو ان جي وڃڻ کان پوء سڀئي ماڻهو يڪدم ڦري ويا هليا. عقل ۾ ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ ها ائين ٿي سگهي ٿو؟ ائين ٿي سگهي ٿو هڪڙو ولي هجي، هڪڙو بزرگ هجي، هڪڙو الله جو صالح ٻانهو هجي، 23 سال تبليغ ڪري ۽ انهي جا ماڻهو، ان جا ٺاهيل مريد ڦري نه ٿا سگهن. ها حضرت پير مٺا سائين رحمة الله عليه ڪٿون پنجاب مان هلي آيا، رحمت جو ڪڪر اچي وٺو. ها. خدا جو قسم حضرت پير مٺا سائين رحمة الله عليه جن کي سال ٿي ويا آهن دنيا تان پردو ڪري ويا پر جهونڙا فقير اڄ به توکي تهجد گذار نظر ايندا. اڄ به مولوي عالم ۾ ايترو عمل توکي نظر نه ايندو جيترو پير مٺا سائين جي پراڻن فقيرن ۾ توکي عمل نظر. خدا. قسم حضرت پير مٺا سائين جن جا پراڻا فقير مان ڏسندو آهيان منهنجي دل چوندي آهي هنن جا پير چمان هنن جون ادائون هنن جون گفتگويون هنن جو اهو عمل ڏسي ڪري اسان کي رشڪ ايندي آ ته ڇا مرد هنن کي سيکاري ويو هنن جي سيني کي ڪهڙو سنواري ويو جو سال گذري ويا پر پير مٺي جو مريد کريو ناهي. سبحان الله. ها؟ هڪڙو بزرگ، هڪڙو ولي، اهو جيڪڏهن 23 سال تبليغ ڪري، ان جا مريد ڦري نه ٿا سگهن، ڇا مديني وارو مير جيڪو سردارن جو سردار آ، نبين جو امام آ، پيغمبرن جو اڳواڻ آ، ولي جنهن جي در تان ولايت جي خيرات پني ايندا آهن، دنيا جنهن نبي جي در تي منگتي ۽ سائل بڻجي ويندي آ، انهي نبي جي وصال کان پوء اصحابي سڀ ڦري ويا هليا. ڇا ٿا چئو؟ ها؟ جيڪو چوي ٿو اصحابي ڦري ويا اهو پاڻ ڦريل آ. ڳالهايو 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 اهو پاڻ ڦريل آ. منهنجي محبوب جا اصحابي سڀئي شان وارا. ڳالهايو اصحابي سڀئي. اصحابي ڪالنجوم بأيهم اقتديتم اهتديتم. سائين فرمائن ٿا، منهنجا سڀ اصحابي ستارن جي مثل آهن، جنهن جي به پويون لڳي پوندؤ توهان هدايت وارا. محبت سان چئو صلي الله عليڪ يا رسول الله. محبت سان چئو صلي الله عليڪ يا رسول الله. منهنجي آقا فرمايو ته اصحابي ڪالنجوم منهنجا اصحابي ستارن وانگر آهن. پويون لڳي پوندو توهان هدايت وارا بڻجي پوندؤ. اولئک ڪتب في قلوبهم الايمان رب ٿو فرمائي اصحابن جي شان ۾ رب ٿو فرمائي ٻيٽي وارا توجه سان ٻڌو. ٻيلي هڪڙو عرض ڪيان بجلي ايندي ويندي توهان ڌيان رڳي مون ڏي ڪيو ها رڳي توجه سان ڳالهه ٻڌو مان پاڻ ٿڪل آهيان ڊگهي تقرير مون کي ڪرڻي ڪونهي ها پر هي ٻڌن ته ٻڌايان نه ها جي بجلي ٿي وڃي ته ڪو هوڏي ٿو ڏسي ڪو هوڏي ٿو ڏسي. حضرت پير مٺا سائين رحمة الله عليه تقرير پيا ڪن ته هڪڙو منڊو اچي لنگهيو، منڊو پاسي ۾. سائين جن فقير جيڪي ويٺا ها تقرير ۾ انهي کي ڏسڻ لڳا. منڊي کي پيا ڏسن، حضرت سائين جن تقرير چپ ڪري ويهي رهيا. بيان بند ڪري ڇڏيو. فقيرن کي احساس ٿيو ته اسان غلطي ڪئي آهي، سائين جن تقرير کان بند ٿي ويا. سائين جن فرمايو، ڀئي ڏيک گهنو منڊي ڪون ڏيک گهنو، تسان منڊا نهين ڏٺا، ميڏي تقرير تسان ڪون نهين وڻندي، منڊا وڻندا پيا آهي تسان ڪون. ڳالهه سمجهو ٿا نه؟ ٿورو ڌيان هيڏي ڪيو، ڳالهيون ڪم واريون آهن. چئو صلي الله عليڪ يا رسول الله. ڳالهه ڪهڙي ياد اٿئي؟ ڪهڙي ڳالهه پئي ڪيم؟ اصحابي ڪالنجوم منهنجا اصحابي ستارن وانگر آهن. جڏهن ماڻهو بر پٽ ۾ بيابان ۾ هلندو آ جتي ڏس جي خبر نه پوندي آ، طرف جي خبر نه پوندي آ ته اتر ڪهڙو، اوڀر ڪهڙو، ڏکڻ ڪهڙو، اولهه ڪهڙو، طرفن جي خبر نه پوندي آ. آ، جڏهن ماڻهو سمنڊ ۾ غوراب ڪاهي، ٻيڙا ڪاهي سمنڊ ۾ ويندا آهن، چوڌاري پاڻي پاڻي هوندو آ، اتي طرف جي خبر نه پوندي آ، پوء انهن ستارن کي ڏسي خبر پوندي آ ته هي قطب تارو آ، هن پاسي اتر آ. هي ايٿ تارو آ. هي زحل وارو تارو آ. ان تارن کي ڏسي ماڻهن کي رستي جي خبر پوندي آ. ڀليل ماڻهو، ڀٽڪيل ماڻهو، رستي کان هٽيل ماڻهو پنهنجي منزل تي پهچندا آهن ته ستارن کي ڏسي ڪري اهي پنهنجي منزل ڀيڙا ٿيندا آهن. مديني واري سائين اشاري ۾ فرمايو ته اي دنيا وارؤ! اي دنيا جي صحرا ۾ هلڻ وارؤ! اي دنيا جي بحر ۾ ٻيڙي هلائڻ وارؤ! توهان کي رستي جي ضرورت آ ته منهنجي اصحابن کي ڏسو، اهي هدايت جا ستارا اٿو، جنهن به صحابي کي ڏسندؤ توهان کي جنت وارو رستو ملي ويندو. آئي ڳالهه سمجهه ۾؟ ها؟ صحابي سڀ شان وارا، اصحابي ڳالهايو سڀ شان وارا، پر اصحابن ۾ واه واه جو شان منهنجي سهڻي صديق جو آ. هيو سائين سان گڏ غار اندر. اهو عاشق سهڻو صديق اڪبر اڄ تائين به گڏ آ مزار اندر اڄ تائين به جنهن کي تانگهه نبيء جي نظارن جي سڪ سيني ۾ رک پيارن جي محبوب جي سڀني يارن جي وو سڪ. سبحان الله واه واه جو شان صديق جو ۽ واه واه جو شان سهڻي عادل عمر جو. ها سبحان الله جنهن جي پاڇي کان به شيطان پري ڀڄندو آ اهو عمر اهو عمر جنهن جي پاڇي کان شيطان پري ڀڄندو آ جنهن جو نالو جنهن جو نالو دشمن جي هيانء تي مڱ ڏريندو آ. ابا. ملا باقر مجلسي شيعن جو وڏو عالم آ. تمام گهڻا ڪتاب لکيا اٿس، بحار الانوار، حق اليقين وغيره وغيره تمام گهڻا ان ڪتاب لکيا آهن. اهو ملا باقر مجلسي پنهنجي ڪتاب ۾ لکي ٿو، مون وٽ ڪتاب موجود آ، جيڪو چوندو ته مان توهان کي ڏيکاريندس. اهو چوي ٿو ته حضرت امام جعفر صادق رضي الله تعالٰي عنه ڪوڙي ڳالهه منسوب ٿو ڪري، ڇا؟ ڇا؟ هڪڙو ڀيرو چئو. ڪوڙي ڳالهه حضرت امام جعفر صادق ڏي منسوب ڪري پنهنجي ڪتاب ۾ لکي ٿو ته حضرت امام جعفر صادق جو طريقو اهو هيو جو صبح جو فجر نماز پڙهي ۽ سومهاڻي جي نماز پڙهي ابوبڪر ۽ عمر جي مٿان لعنت وجهندو هيو. ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ ها؟ حضرت امام جعفر صادق خود فرمائن ٿا، ولدني ابوبڪر مرتين، ابوبڪر صديق مون کي ٻه ڀيرا ڄڻيو آ. حضرت ابوبڪر جي نياڻي جي اولاد منجهان حضرت امام جعفر صادق آ. ۽ روحانيت ۾ طريقي جو فيض ۽ روحاني فيض حضرت امام جعفر صادق ورتو سلمان فارسي کان، سلمان فارسي فيض ورتو سهڻي صديق اڪبر کان. سبحان الله. جيڪو امام جعفر صادق چوي ٿو ته ابوبڪر منهنجي لاء امام آ، منهنجو اڳواڻ آ، منهنجو رهبر آ، منهنجو مرشد آ ۽ هي ڪوڙي ڳالهه ٿو منسوب ڪري ته امام جعفر صادق ههڙا لفظ ڳالهائيندو هو. منهنجا دوستو! امام جعفر صادق جي ڳالهه ناهي، هي پاڻ پنهنجي اندر جي غلاظت ٿا بيان ڪن پيا. ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ ها؟ الله شل ان بري عقيدي کان پناهه ۾ رکي. رب شل بچائي ان بري عقيدي کان. ها؟ اي ٻيٽي وارا! عقيدو اهو رکو ته منهنجي سهڻي حبيب جا سڀ اصحابي شان وارا. سبحان الله. صلي الله عليڪ يا. يا رسول الله. وسلم عليڪ يا. محبت سان صلي الله عليڪ يا. يا رسول الله. وسلم عليڪ يا. ترمذي شريف جي حديث آ، روايت ڪرڻ وارو حضرت جابر بن عبدالله انصاري اصحابي آ. سبحان الله. اصحابي روايت ٿو ڪري ته حجة الوداع ۾ اسان دلبر محمد ڪريم سان گڏ هياسين. سبحان الله. پٽ حجة الاسلام يا حجة الوداع حضور عليه الصلوة والسلام جن اهو هڪڙو ئي حج ادا فرمايو هو. هڪڙو حج ادا فرمايو هين ۽ ان جي لاء عام اعلان ڪين ته جنهن کي به حج پڙهڻو آهي مون محمد ڪريم سان گڏجي حج ادا ڪري. خلق آئي، اصحابي آيا، اصحابياڻيون آيون، تقريباً سوا لک اصحابي آيا. گهڻا؟ سوا لک اصحابي. پر جيڪي رهجي ويا، حضور عليه الصلوة والسلام حج پڙهي موٽي آيا، پوء اصحابن عرض ڪيو، يا رسول الله! اسين عذر جي ڪري ڪي بيمار ها، ڪي سفر ۾ هيا، ڪي مجبورين ۾ هيا، هلي نه سگهيا. عرض ڪيو، يا رسول الله! اسين ته حج تي نه هلي سگهياسين، هاڻ اسان ڇا ڪيون؟ مديني واري سائين فرمايو، جنهن مون سان گڏ حج نه پڙهيو آ، اهو رمضان ۾ وڃي عمرو ادا ڪري اچي، انهي ڄڻ ڪي مون سان گڏ حج ادا ڪيو. سبحان الله. عمرة في رمضان تعدل حجة معي جيڪو رمضان ۾ عمرو ادا ڪري ان ڄڻ مون محمد ڪريم سان گڏ حج ادا ڪيو. سبحان الله. محبوبن جو جو اعلان ٿيو ته سوا لک اصحابي گڏ ٿيا. ها اي منهنجي سهڻي حبيب مديني واري سائين پنهنجي صحابن جي کلي اجتماع ۾ پنهنجي قصوا ڏاچي جي مٿان سوار ٿيا. مٿي ڏاچي تي چڙهيا ته جيئن پوري جماعت ڏسي وٺي. سبحان الله. سڀني جون ديدون منهنجي دلبر نبي جي پاڪ چهري ۾. سبحان الله. اصحابن جون نگاهون محبوب جي مکڙي ۾. ملاقات حبيب ساڏي عيد هو گئي. ساڏا حج اڪبري تيري ديد هو گئي. ساڏا حج اڪبري تيري ديد هو گئي. تيرا اچا هي ناوان تي نه ڪوئي پرڇاوان تيريان تڪ ڪي اداوان مين مريد هو گئي. تيريان تڪ ڪي اداوان مين مريد هو گئي. ملاقات حبيب ساڏي عيد هو گئي. تيري صورت جو تڪي تي محبت هو گئي پڪي. سبحان الله. رب شل اسان سڀني کي مديني واري جو ديدار ڪرائي. سبحان الله. رب شل خواب ۾ دلبر نبي جو ديدار ڪرائي. سبحان الله. سائين فرمائن ٿا من رآني في المنام جنهن ماڻهو خواب ۾ منهنجي زيارت ڪئي فقد رآني ان سچ پچ منهنجو ئي ديدار ڪيو. سبحان الله. فان الشيطان لا يتمثل بي، شيطان منهنجي صورت نه وٺي سگهندو آ، جنهن خواب ۾ مون کي ڏٺو، انهي سچ پچ منهنجو ئي ديدار ڪيو. سبحان الله. تيري صورت جو تڪي تي محبت هو گئي پڪي، جنت واسطي پڪي اي رسيد هو گئي، جنت واسطي پڪي اي رسيد هو گئي، ملاقات حبيب ساڏي عيد هو گئي. سبحان الله. سبحان الله. اصحابن جون نگاهون مديني واري سائين جي پاڪ مکڙي کي پيون تڪن. سبحان الله. اوچتو منهنجي دلبر نبي جا چپ مبارڪ چريا. سبحان الله. منهنجي سهڻي سردار فرمايو، ٻڌو ٻڌو اي منهنجي امت وارا ٻڌو، ترڪت فيڪم امرين لن تضلوا ما تمسڪتم بهما، مان محمد ڪريم توهان کي ٻه شيون ڏيون ٿو وڃان. سبحان الله. گهڻيون شيون ڏيون ٿو وڃان؟ ٻه شيون. ٻه شيون ڏيون ٿو وڃان. لن تضلوا ما تمسڪتم بهما، جيسين تائين انهن ٻنهي شين سان چنبڙيل رهندؤ، توهان ڪڏهن به گمراهه نه ٿيندؤ. سبحان الله. ٿورو لفظ سمجهو پوء چئجو سبحان الله. اول لفظ سمجهو. لن تضلوا، توهان گمراهه نه ٿي سگهندؤ، ما تمسڪتم، جيسيتائين چنبڙيل رهندؤ، بهما، انهن ٻنهي شين سان. جيسيتائين انهن ٻنهي شين سان چنبڙيل نه رهندؤ، تيسيتائين. توهان هدايت وارا رهندؤ جيسيتائين انهن ٻنهي شين سان چنبڙيل رهندؤ ته توهان هدايت وارا رهندؤ پر جي ٻنهي شين کي ڇڏي ڏنو، ٻنهي مان هڪڙي شيء کي ڇڏي ڏنو، توهان هدايت تان هٽي ويندؤ. ڳالهه سمجهو؟ جي هڪڙي کي ورتو، ٻي کي ڇڏي ڏنو. توهان هدايت وارا نه ٿيندؤ. هڪڙي هن کي ورتو هن کي ڇڏيو، هن کي ورتو هن کي ڇڏيو. توهان گمراهي ۾ پئجي ويندؤ، پر هدايت وارا تڏهن ٿيندؤ جو ٻنهي شين سان چنبڙيل رهندؤ. سبحان الله. ما تمسڪتم بهما، ٻنهي شين ساڻ چنبڙيل رهندؤ، پوء توهان هدايت وارا رهندؤ، پر جيڪڏهن هڪڙي شيء کي ڇڏي ڏنو يا ٻنهي شين کي ڇڏي ڏنو، توهان هدايت تي قائم رهي نه سگهندؤ. اصحابن عرض ڪيو، سهڻا! اهي ڪهڙيون ٻه شيون هن؟ سائين فرمائن ٿا، ڪتاب الله و عترتي اهل بيتي. سبحان الله. هڪڙو الله جو ڪتاب آ قرآن پاڪ، ٻيو منهنجا اهل بيت توهان کي ڏيو ٿو وڃان. سبحان الله. الله اڪبر يا رسول الله. سبحان الله سبحان الله او منهنجا پرين پيارا او ٻيٽي وارا توجه سان ٻڌو مديني وارو سائين ٿو فرمائي هدايت تڏهن ملندو جڏهن توهان انهن ٻنهي شين ساڻ چنبڙيل رهندو. قرآن کي به چنبڙي پئو ته نبي جي اهل بيتن کي به. جي قرآن کي ورتو، اهل بيتن کي ڇڏيو، هدايت ڪونه ملندو. جي اهل بيتن کي ورتو، قرآن کي ڇڏي ڏنو، هدايت ڪونه ملندو. هدايت وارا تڏهن ٿيندؤ جڏهن ٻنهي شين کي هڪ هٿ ۾ قرآن هجي ٻئي هٿ ۾ اهل بيت جي دامن هجي. सुभान अल्लाह। ڳالهه سمجهو؟ ها هاڻي ٿورو اڄ ماحول ڏي نظر ڪيو. وهابي چون ٿا ته امام حسن حسين اهل بيت آهن ئي نه. وهابي چون ٿا امام حسن ۽ امام حسين اهل بيت ئي نه آهن. ڇا جي لاء ٿا انهن جي عزت ڪيو؟ ڇو ٿا انهن جي تعظيم ڪيو؟ يزيد جي تعريف ۾ هڪڙي وهابي ڪتاب لکيو آهي. يزيد جي تعريف ۾ امير المومنين سيدنا يزيد رضي الله تعالٰي عنه. اڙي ائين نه ٿو چئين ته يزيد لعنت الله عليه. ائين چئجي نه رحمت الله ۽ رضي الله انهي جي لاء ڪيئن ٿو اهڙي غلط انسان جي لاء رضي الله جو لفظ ٺهي ئي ڪونه ٿو. ها. يزيد جي تعريف ٿا ڪن ۽ امام حسين کي سڏن ٿا باغي هو، لٽيرو هو، حڪومت وقت سان بغاوت ڪئي هئائين. معنيٰ اهل بيتن کي نه مڃون نه. ڇا کي ٿا مڃن؟ ابا سڄو ڏينهن قرآن، قرآن ويٺا پڙهندا، اسٽيج تي قرآن، ويندا جٿي قرآن کنيون ويندا. سمجهو ٿا قرآن کي مضبوط ٿا پڪڙين، دعويٰ ٿا ڪن اسان قرآن تي عمل ٿا ڪيون. ۽ اهل بيتن جي شان مڃڻ جي لاء تيار ناهن. يزيد کي مڃن ٿا امام حسين کي نٿا مڃن. معنيٰ اهي هدايت تي يا گمراهي ۾؟ جواب ڏيو. گمراهي ۾. ڊڄو ٿا. الله الله. ڀئي ڳالهايان مان ٿو، ذميدار مان آهيان، توهان ڇو ٿا سسندا وڃو؟ الله. ذميدار مان آهيان نه؟ ڳالهايان مان ٿو، توهان کي سيء اچي سوڙهو ڪيو آهي. کلي جواب ڏي. الله. جيڪو يزيد جي واکاڻ ڪري. يزيد جي تعريف ڪري امام حسين کي غلط سڏي اهو پاڻ غلط آ. پاڻ غلط. ها چئي ٿو اسان قرآن تي عمل ٿا ڪيون اڙي قرآن توکي ائين سيکاريو آ ته تون اهل بيت جي عزت نه سڃاڻ قرآن ته چوي ٿو قرآن ڇا ٿو فرمائي ٻڌ. قرآن ٿو فرمائي، قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربي او منهنجا محبوب تون اعلان ڪري ٻڌاء، تون چوين ته مون توهان کي دين سيکاريو، اسلام سيکاريو، ڪلمو پڙهايو. مديني واري جو ٿورو آهي يا نه؟ ها جي نه مديني وارو سائين نه اچي ها ته الائي الائي ڪهڙي بت جي اڳيون اسان به جهڪيل هجون. بيشڪ. ها الائي ڪهڙي بت جي اڳيون جهڪيل هجون ها. بيشڪ سهڻا. پر مديني واري سائين اچي دين سيکاريو، رب جي توحيد سيکاري، رب جي وحدانيت جو سبق سيکاريو ته مديني واري مير سيکاريو. ٿورو آهي يا نه؟ احسان آهي يا نه؟ پوء احسان جو بدلو ڏجي يا نه ڏجي؟ ڏجي يا نه ڏجي؟ سائين ٿا فرمائن ته لا اسألڪم اجرا توهان کان اجر ڪونه ٿو گهران، مزوري ڪونه ٿو گهران، معاوضو ڪونه ٿو طلب ڪيان، بس هڪڙي ڳالهه جو مطالبو ڪيان ٿو، الا المودة في القربي منهنجي اهل بيتن سان محبت رکجو. سبحان الله. ڇا ڪجو؟ ڇا ڪجو؟ هاڻي جيڪو چئي ٿو قرآن سان محبت آهي اسان جي ۽ اهل بيتن سان محبت ناهي معنيٰ قرآن کي نه مڃيئي نه. جواب ڏيو. نه مڃي. هاڻي اهو جنهن قرآن جي محبت ۽ قرآن قابو جهلڻ جي دعويٰ ڪئي آ. پر اهل بيتن جي دامن نه ورتئين. معنيٰ اهو به ڀٽڪي ويو. ڳالهايو. ڀٽڪي ويو. ما تمسڪتم بهما، بهما تثنيه جو صيغو آ، ٻن جي لاء ايندو آ. انهن ٻنهي شين سان بيڪ وقت چنبڙي پئجو. سبحان الله. هي ته هڪڙي شيء سان چنبڙيو آ، ٻي شيء کي ته ڇڏي ڏنئي. معنيٰ مديني واري سائين جيڪو فرمايو انهي مطابق اهو هدايت تي. نه هليو. هلو سائين اهو هڪڙو هڪڙي پالٽي وري ٻي پالٽي هو وري ڇا چوندئي ڀنگ جا ڪونڊا پيئون گهرڙ گهوٽ علي جي اوٽ. نه پنهنجي خبر نه امان جي خبر نه ادي جي خبر نشي ۾ ڌت. ڏسو نه وڃي هاڻي هينئر 12 مهينن ۾ ايتري ڀنگ نه ٿي وڪامي چرس نه ٿو وڪامي جيڪو هنن ڏهن ڏينهن ۾ ٿو وڪامي. اڙي هي اهل بيت جي محبت آ، هي اهل بيت سان الفت آ. دهل کڻي بازار جي چونڪ تي چوراهي تي بيهي اهل بيتن جا نالا اڌورا وٺن. گندي زبان جنهن ۾ نشو پيو آ، چرس جا دوڳاڙا هڻي آيو آ، ڀنگ ۾ شراب ۾ وات پليت بڻائي آيو آ ۽ پاڪ دامنن جا نالا ٿو وٺي. بازارن ۾ چونڪن ۾ بيهي حضور جي صحابن کي گهٽ وڌ ٿو ڳالهائي پيو، اهل بيتن جي عزت نه سڃاتئين. پر دعويٰ ٿو ڪري سائين اسان حبدار آهيون، اسان اهل بيتن جا حبدار آهيون، اسان علي جا حبدار، علي جي آل جا حبدار. هلو سائين حبدار آهين، ڀلا قرآن سائين ٿا فرمائن جيڪڏهن هڪڙي شيء کي ورتو ٻي کي ڇڏي ڏنو ته توهان هدايت وارا ڪونه ٿيندو. قرآن جي لاء وري ڇا ٿا چون؟ هنن جا ملا باقر پارا ٿا لکن ته قرآن اصل آهي 40 سيپارا پر 10 سيپارا امام حضرت عثمان غني جي ٻڪري کائي وئي هئي هاڻي امام مهدي ايندو ته اهو 10 سيپارا پوء کڻي ايندو. معنيٰ هي قرآن پورو ناهي. هي قرآن پورو ناهي. معنيٰ قرآن کي مڃين يا نه مڃين؟ نه مڃين. ٻڌايو. نه مڃين. ها قرآن جي هڪڙي آيت جو انڪار ڪري ته انهي قرآن کي نه مڃو. نه مڃو. ڳالهه سمجهه ۾ آئي؟ ها قرآن کي نه ٿو مڃي، قرآن تي عمل نه ٿو ڪري. جيڪ عمل ڪري ها ته قرآن فرمائي ته اقيموا الصلاة نماز قائم ڪيو. هي بيٺو آ ڀنگ پيئون نماز ڪونه ٿو پڙهي. مڃين قرآن کي. قرآن فرمائي ٿو ولا تقربوا الزنا انه ڪان فاحشة وساء سبيلا زنا جي ويجهو نه وڃو زنا برو فعل آ بري واٽ آ. مڃين قرآن کي. ها زنا ٿو ڪري بي حيائي جا ڪم ٿو ڪري. قرآن ٿو فرمائي ته شراب نه پيئو. قرآن ٿو فرمائي ته نشو نه واپرايو، قرآن ٿو فرمائي ته نشي جي ويجهو نه وڃو، هي سائين چرس تي وٺ وٺان لڳي پئي آهي. معنيٰ قرآن کي مڃئي؟ ٻڌايو ها؟ هڪڙي شيء کي مڃئي ٻي شيء کي ڇڏي ڏني. معنيٰ اهو به. ڳالهايو اهو به ڀٽڪي ويو، رستي کان هٽي ويو، پر مبارڪ آ توکي او سني توکي مبارڪ. سبحان الله. ها. الله. الحمدلله جاچي ڏس نهاري ڏس. جيڪڏهن قرآن کي چنبڙيل نظر ايندئي ته اهل سنت نظر ايندا. سبحان الله. قرآن تي عمل ڪرڻ وارا نظر ايندا ته اهل سنت نظر ايندا. سبحان الله. ۽ اهل بيتن سان محبت رکڻ وارا سچي محبت رکڻ وارا اهل بيتن جي طريقي تي هلڻ وارا نظر ايندا ته اهل سنت نظر ايندا. سبحان الله. ها. الحمدلله ما تمسڪتم بهما ٻنهي شيء کي چنبڙيل جيڪو رهي سو اهو الحمدلله ثم الحمدلله سني آ. سبحان الله. سني قرآن سان به پيار ڪندو آ. صبح جو اٿندو آ ته قرآن کولي پڙهندو آ، قرآن کي چمندو آ، سيني سان لائيندو آ. سبحان الله. ها. ڪلهه هڪڙو شيعي جو ڪتاب مون پڙهيو ان ۾ لکي ٿو ته قرآن کي چمڻ به جائز ناهي. قرآن کي چمڻ جائز ڪونهي ڀائي گهوڙي کي چمڻ جائز آهي. سوچ ته ڏسو قرآن کي چمڻ جائز ڪونهي. اڙي منهنجي محبوب جا اصحابي سنن دارمي شريف کڻ توکي ڏيکاريان. دارمي شريف ۾ روايت اچي ٿي اصحابي سڳورا هيئن قرآن کولي پڙهندا ها، پڙهندي پڙهندي فرط محبت ۾ اچي قرآن کي سيني سان لائيندا ها، قرآن کي چمندا ها، منهن سان گهمائي چوندا ها ڪتاب ربي، ڪتاب ربي، ڪتاب ربي، منهنجي رب جو ڪتاب، منهنجي رب جو ڪلام، منهنجي رب جو ڪلام، قرآن کي سيني سان لائيندا. سبحان الله. جي قرآن کي چمڻ وارو آ قرآن سان محبت رکڻ وارو آ ته سني آ. سبحان الله. جي قرآن تي عمل ڪرڻ وارو آ ته الحمدلله سني آ. سبحان الله. ۽ جيڪڏهن اهل بيتن جي سچي محبت آهي ته سني وٽ آ. سبحان الله. حضرت پير مهر علي شاهه صاحب وٽ هڪڙو ماڻهو آيو آکي سائين سني ولي سيد ٿي سين ڪيا. الله. سيد ول سني ٿيسين ڪيا؟ ها سيد سني نئين ڪاٺ the ڪني نئين. سائين فرمايو بيهه بيهه توکي جواب ڏيان ٿو. سائين فرمايو مريد اس ڪو پاڙي ۾ رهندو ڊکڻ. سائين فرمايو وارو ڪر ڪاٺ جي ڪني ٺاهي آ. سائين مرشد جو حڪم جو مليو ڪاٺ جي ڪني ٺهي وئي. ٺاهي ڪني کڻي آيو. سائين فرمايو باهه ٻاريو. ڪاٺ جي ڪني فرمايو ته باهه تي رکو. اڙي سائين ڪاٺ جي ڪني باهه تي رکبي ته سڙي ويندي. سائين فرمايو ڪونه سڙندي. سبحان الله. رکوس. سائين هيء ڪاٺ جي ڪني باهه تي رکيائون، انهي ۾ جيڪو پاڻي هو سو ٻڙڪي پيو پر ڪاٺ جي ڪني سڙي نه پئي. سبحان الله. سائين فرمايو ته او اعتراض ڪرڻ وارا! هي ڪاٺ جي ڪني هي سيد سني تنهنجي اڳيون مان ويٺو آهيان. سبحان الله. حضرت پير سيد مهر علي شاهه صاحب رحمة الله. سبحان الله. سائين فرمايو ته مان سيد سني ويٺو آهيان هي ڪاٺ جي ڪني آ، تون جيڪو اعتراض ٿو ڪرين تنهنجي ٻنهي اعتراضن جو جواب هي آ. سبحان الله. ها جي حق واري جماعت آ ته جماعت اهل سنت آ. سبحان الله. ها رب کان دعا گهر رب شل انهي طريقي تي جياري انهي طريقي تي موت نصيب. سبحان الله. آمين چئو. آمين. چئو صلي الله عليڪ يا. يا رسول. يا رسول الله. عليڪ يا حبيب. صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله. باقي ڪوتاهيون اسان ۾ ضرور آهن. سنين ۾ سستيون آهن. اهو وري حق توهان کي به چوان. ها سستيون اسان ۾ به آهن. جيئن ٿو سيء پئي تيئن ٿا ٿڌا ٿيندا وڃو. ها آکي سائين سيالا آيا نماز the مد گئي. الله. ها سيالا آيا مصلي ويڙهه رکو ڪؤنري ٽنگ ڇوڙو پالا وڃي پڇي ڏيسون نماز. الله. نه جيئن سيارو تيئن بارو. الله. جيئن ٿڌ تيئن وڌ. الله. ها سني سست نه ٿي نماز نه ڇڏ. سبحان الله. نماز نه ڇڏ. الله. ها پنج وقت نماز به پڙھ رب توفيق ڏئي ته تهجد به پڙھ. سبحان الله. ها. الله. پر هاڻي تنهنجو وس ناهي ڇا ڪرين توکي ٽي وي جي محبت ماري وڌو آهي. الله. ها. اڳي اها ٽي وي هئي گهر ۾ هاڻي ته اها موبائل ننڍڙي ٽي وي هر ڪنهن جي کيسي ۾ آهي. هي ڏس نه جهليون بيٺا آهن. الله. اها گهر کيسي کيسي ۾ ٽي وي رکي آهي. الله. وري انهي ۾ اندر وري اهي رکيون ويٺا اٿئي فوٽو ۽ اهي رنن جا. الله. هڪڙي ماڻهو مون سان پيو ڳالهائي ڪنهن کي چيائين ته سائين جن سان مون کي ڳالهائڻو آهي فون مون کي ڏنئي مون وري ڳالهايو انهي سان آکي سائين ميري موبائل اندر نه کولي. الله. مان چيو خير ته آهي. چيائين مڙئي سائين وچ ڪجهه هي رنگ راز. اڙي منهنجو ٿڪ هجئي. الله. رنگ راز رکيل. ڪهڙو رنگ راز رکيل اٿئي ري. الله. الله. نوجوانو خدا جو خوف رکو. منهنجا پيارا ڀائرو الله کان ڊڄو. هي جيڪي اندر فوٽو رکي ويٺا آهيو، ناپاڪ فلمون رکيون ويٺا آهيو، الله وٽ حساب ٿيندو. الله وٽ پڇاڻو ٿيندو. بيشڪ. وري انهي ۾ هڪڙو وڏو ظلم ٻيو ٿيو آ. انهي موبائل جي اچڻ سان وڏو ظلم ٿيو آ. ٻڌايانو؟ الله. ائين نه ٻڌائيندس اول مون سان واعدو ڪيو عمل ڪندؤ. بيشڪ الله الله. هاڻي موبائل فون ۾ گانا رکيا آهن، رنگ ٽون جيڪا ٿيندي آ گهنٽي، ان گهنٽي جي جاء تي گانا رکيا آهن. گهنٽي جي جاء تي سائين منهنجا پنهنجو اهي ميوزڪ رکي آ. هاڻ اها ميوزڪ مسجد ۾ ويٺو آ ۽ ميوزڪ شروع ٿي وئي. نماز ۾ بيٺو آ، کيسي ۾ موبائل پئي آ ۽ سي ميوزڪ پئي ٿي وڄي، جتي ميوزڪ جو آواز ٿيندو آ اتي الله جي لعنت وسندي آ. الله. جيڪو ٻڌي ٿو جتي آواز وڃي ٿو اوستائين لعنت وسي ٿي. هاڻي الله جو گهر رحمت جي جاء، ادب جي جاء، اتي جو ميوزڪ وڄي پنهنجي نماز خراب، مسجد وارن جي نماز خراب، ٻين جي مٿان به وبال پيو پوي، پاڻ به گنهگار ٻين کي به خدا واسطي گنهگار پيو بنائي. الله جي گهرن جي عزت، خدا جي بيت جو تقدس پائمال پيو ٿئي. واعدو ڪيو ته اهي رنگ ٽون جيڪي ميوزڪ آهن اهي بند ڪندؤ. الله الله. ٻيا وري سائين رکيون ويٺا آهن چي بسم الله سان رکي آ بانگ رکي آ رنگ ايندي نه بانگ به اهي ڪو مهليون بانگون. الله. اهي ڪو مهليون بانگون اهي ڪو مهلا مينهن جو اچي پيا آهن. ڪاڪوس ۾ ويٺو آ، کيسي ۾ پئي آ فون، ڪاڪوس ۾ ويٺو الله اڪبر الله اڪبر ڪاڪوس ۾ شروع. الله استغفر. بسم الله الرحمٰن الرحيم ڪاڪوس ۾ شروع. استغفر الله. اهو ادب آ يا بي ادبي آ جواب ڏيو. بي ادبي آ. ها. ۽ مان مسجد نبوي شريف ۾ ويٺو هجان، ڪنهن ماڻهو سان پاڪستان ۾ مون کي ڳالهائڻو هجي، فون هڻان ته هاڻي انهي ۾ هڪڙي ته ٻاهر رنگ وڄي ٿي نه ٻي وري انهي ۾ اندر هيئن ڪن رکبو آهي ٽون ٽون انهي جي بجاء وري گانو اندر رکيو. هاڻي مسجد نبوي شريف ۾ ويٺو آهيان، ڳالهائڻو به انهي سان ضروري هجي، ڪو ٽڪيٽ جو مسئلو هجي، اتي سائين ميوزڪ پئي وڄي، مون کي ايڏي ته تڪليف پهتي، مان توهان کي ڇا ٻڌايان، ايڏي مون کي دلي اذيت پهتي. هاڻي هن سان ڳالهائڻو به ضروري آهي ۽ خدا جي حرم نبوي ۾ محبوب جي مسجد نبوي ۾ ويٺو آهيان اتي هن جي ميوزڪ پئي هلي. ها ڪيڏو ظلم آهي اهو. هاڻي اهو جيڪو رکائي ٿو نه اهو ٻين کي به مفت ۾ گنهگار ٿو بنائي. معنيٰ جيڪو به انهي سان ڳالهائي هن جو لفظ پوء ٻڌي پهرين گنهگار ٿئي. ڳالهه سمجهه ۾ اچيو ٿي ڪي نه نه؟ جنهن وٽ موبائل ناهي سي بچيل آهيو. دل ته تنهنجي به هرندي هوندي پر پئسا ڪونه اٿئي. هيترا ٻارڙا ڪلهه ڄاوا اهي به موبائل سائين. خدا جو خوف رکو، الله جو خوف رکو، ڪنهن ٻئي مسلمان جو ڀلا خيال ڪيو، پنهنجو نه ٿا ڪيو ته ڪنهن ٻئي جو خيال ڪيو، ڪنهن ٻئي کي گنهگار نه بنايو. صوتان ملعونتان، ٻه آواز لعنتي آواز آهن، صوت المزامير وصوت النساء، سرودن جو آواز، ٻيو عورتن جي ڳائڻ جو آواز، انهن ٻن آوازن تي الله جي لعنت وسندي آ. هاڻي جٿي پئي اهو ميوزڪ پئي وڄي ته ٻيا به گنهگار پيا ٿين نه. چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله. وسلّم عليڪ يا حبيب. صلّي اللّٰه عليڪ يا رسول الله. ٿورو مون ڏي ڌيان ڪجو. هڪڙو ٻيو مسئلو توهان کي عرض ٿو ڪيان. هڪڙي شيء ماڻهو اوچتو ڏسندو آ، ڪا نئين شيء، اوپري شيء اوچتو ڏسندو آ ته اها ماڻهو کي محسوس ٿيندي آ ته فلاڻي شيء مون ڏٺي. پر هڪڙي شيء کڻي ڪيڏي به وڏي هجي، روز پيو ڏسي، روز پيو ڏسي، ڏسندي ڏسندي انهي تي دل کڄي ويندي آ. پوء انهي کي ڪا اهميت نه ڏيندو آ. سمجهو ٿا؟ پوء ائين ٿيندو آهي، ماڻهو جي طبيعت هڪڙي شيء کي ٻڌي، ڏسي، ان سان مانوس ٿي ويندي آهي، پوء انهي کي ڏسي ڪو عجب نه ٿيندو آهي، ڪا حيرت نه لڳندي آهي. ائين آهي ڪي نه؟ ها. هاڻي هينئر نئين فون آئي، ميوزڪ وڄڻ ماڻهن کي ڏکي پئي لڳي، پر هاڻي گهر گهر ۾ ٿي وئي، هاڻي انهي کي گناهه سمجهن ئي نه ٿا ته ڪو اهو ڪو گناهه آهي. ميوزڪ آهي بابا ٻڌون ٿا، ان ۾ ڪهڙو گناهه؟ معنيٰ گناهه کي گناهه نه سمجهي اهو ڪبيرو گناهه آهي. هڪڙو سمجهي ٿو گناهه آهي مان نٿو ڪيان مون کون خطا ٿي ٿي وڃي پئي پنهنجو پاڻ کي خاطي تسليم ڪري ٿو ان جي لاء اڃا به معافي جي گنجائش آهي پر هڪڙو گناهه ڪري گناهه کي گناهه ئي نه سمجهي اهو وڏو ڪبيرو گناهه آهي. هڪڙي نئين بيماري جيڪا پهرين نئين نڪتي هاڻ اها پراڻي ٿي وئي آهي، ماڻهو ان کي ڪجهه نٿا سمجهن پر الله وٽ اها تمام وڏي خراب شيء آهي. ڪهڙي؟ فوٽن جو مرض، فوٽن جو، فوٽن جو، سياستدانن جا فوٽو، مذهبي اڳواڻن جا فوٽو، سائين پٽ جو فوٽو، ڀاء جو فوٽو، وڏڙي جو فوٽو، ننڍڙي جو فوٽو. اهي فوٽو پهرين رڳي هوندا ها گهرن ۾، پوء وري ڀتين تي لڳائڻ شروع ڪيون. ڀتين منجهان نڪري هاڻ وري سائين چونڪن تي، چوراهن تي، روڊن تي، جٿي وڃ تٿي روڊ تي ڪا نه ڪا تصوير ٽنگي پئي آهي. سياستدانن جا اڳواڻ هاڻ انهي کي گناهه سمجهن ئي ڪونه ٿا. حالانڪ مديني واري سائين فرمايو ته لعن الله المصور والمصور له. الله جي لعنت آ انهي تي جيڪو تصوير ٿو ڪڍي، الله جي لعنت آ انهي تي جيڪو تصوير ڪڍائي ٿو. تصوير ڪڍڻ واري تي به الله جي لعنت آ، تصوير ڪڍائڻ واري تي به الله جي لعنت آ. سائين فرمائن ٿا قيامت جي ڏهاڙي ۾ وڏي کان وڏو عذاب بڇڙي ۾ بڇڙو دردناڪ عذاب هوندو ته مصورن، تصويرن فوٽن ڪڍڻ وارن کي هوندو جيڪي فوٽو ڪڍن ٿا، تصويرون ٺاهين ٿا، وڏي کان وڏو الله جو عذاب انهن جي مٿان هوندو. هاڻي اڳي رڳي سياسي فوٽو هيا هاڻي مذهبي فوٽو. مان هڪڙي گهر ۾ ويس منهنجو فوٽو لڳو پيو هجي وڏو هيئن ٺاهيون. اڙي هي ڇا ڪيو اٿئي؟ سائين مڙئي دلڙي وندرائيندو آهيان مرشد قبلا. مون چيو مون کي تون ويهي ڏس نه منهنجي فوٽو کي ٿو ڏسين. سائين مڙئي ٻانهون ٻڌندا آهيون صبح جو. مون چيو ٻانهون جي فوٽو کي ٻڌين ٿو پوء منهنجو مريد ته نه ٿئين تون ته بت پرست ٿئين. هي ته بت پرستي آ. توهان واڻين کي وڃي ڏسو نه، توهان جي ميهڙ ۾ به واڻيا آهن، منهنجي ماتلي شهر ۾ به واڻيا آهن. ماتلي جي واڻيي کي مون ڏٺو، صبح جو سويل اچي در کولي، هيئن تصوير لڳي پئي هجيس، مورتي، ان پنهنجي ڪنهن اوتار جي، ڪنهن گروء جي تصوير هجيس، پوء صبح جو جيئن اٿيو ته پهرين ان کي اڳيون ٻانهون ٻڌي هيئن بيٺو. ٻانهون ٻڌي ان فوٽو جي اڳيان بيٺو. وري سي گلاب جو گل وڌئين، ڇنڊ ڦوڪ ڪيائينس. پوء هيئن ٻانهون ٻڌي ان کي پيو چئي ته منهنجي پارت اٿئي، منهنجي روزي جي پارت اٿئي، منهنجي برڪت جي پارت اٿئي. ڀيڻا هي واڻين ۾ مسلمانن ۾ پوء ته فرق ئي ڪونه رهيو نه. تصوير جي اڳيان فوٽو ٻڌيون بيٺو آ. ٻانهون ٻڌيون بيٺو آ. فوٽو جي اڳيان مرادون ٿو گهري فوٽو کان. سڏ ٿو ڪري مشڪل ۾ انهي فوٽو واري کي. پوء واڻيي ۾ انهي مسلمان ۾ فرق ڪهڙو ٿيو؟ ڳالهه حق جي چوندوسانو. ها جيڪڏهن منهنجو ڪنهن فوٽو ڪڍيو آ يا ڪنهن وٽ آهي ته مان ان کي عرض ٿو ڪيان يا حڪم سمجهو يا عرض سمجهو ته منهنجو فوٽو ڦاڙي اڇلائي ڇڏيو. ڪا ضرورت ڪانهي فوٽو ڪڍڻ جي. منهنجا دوستو ته فوٽو ڪڍڻ وارو به گنهگار، ڪڍائڻ وارو به گنهگار ۽ منهنجا پرين پيارا اها بت پرستي جي آغاز ائين ٿيندو آ. هاڻي اڳي فوٽو هيا هاڻي وري مورتين تي اچي ويا اٿو مجسما ٺاهڻ. مائي صاحبه جو هينئر مجسما پيا ٿا ٺهن. باقاعدي سان ميڻ منجهان، ڪاٺ منجهان مجسما ٿا ٺهن. پوڄا ائين ته شروع ٿيندي آهي نه. واڻين جا جيڪي بت رکيا آهن، مڙهي ۾ وڃي ڏس مندرن ۾، اهي انهن جا عابد، عالم، صالح، بزرگ هيا. انهن دين انهن کي سيکاريو هو يا مذهبي پرچار. انهن کي انهن جي پنهنجي مذهب واري سيکاري هئي، پر انهن جي مرڻ کان پوء اهي فوٽو ٺاهيون، فوٽن مان مورتيون، مورتين مان پوڄا. اڄ واڻين ۾ جيڪو ڏسو ٿا پيا، اسان جي قوم به انهي پاسي وکون وڌائيندي ٿي وڃي. خدا جو خوف رکو، الله کان ڊڄو، فوٽو پرستي کان بچو، اهو ڪفر آ، اهو شرڪ آ، ناجائز آ، ڪن کولي ٻڌو متان چئو ته ڪنهن ٻڌايو ڪونه هيو. پر هاڻي ڏسندي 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 انهيء ڳالهه تون دل کڄندي ٿي وڃي، ان کي گناهه ئي نٿا سمجهن. جيڪو ٿو ڪاوڙجي سياستدان اهو پنهنجو فوٽو ٽنگيو بيٺو آ. وڃي ڏسو نه روڊ ڪهڙو بچايو اٿن جتي فوٽو ناهي. اڳي وياج گناهه سمجهيو ويندو هو پر هاڻي کائي کائي وٺي وٺي هاڻي گناهه سمجهن ئي ڪونه ٿا وياج کي. مون عرض ڪيو نه ته هڪڙي نئين شيء هوندي آهي ته پوء ڏکي ڏک ڏيندي آهي پر آهستي آهستي دل تون ان جو بوجهه لهي ويندو هليو ته هاڻي اهو مڙئي خير آهي. سائين فرمائن ٿا منافق جي نشاني آ ڪبيرو گناهه ان کي ائين نظر ايندو جيئن نڪ تي مک ويهي ائين اڏائي ڇڏي. مؤمن ٻانهو، مؤمن ٻانهو صغير ننڍڙو گناهه ان کي ائين نظر ايندو آ جيئن جبل پهاڙ مٿي تي اچي وڃيس. ڳالهه سمجهو ٿا؟ ها هاڻي وياج کي ڪو گناهه نٿو سمجهي، هاڻي وري نالو مٽائي مارڪ اپ، انٽريسٽ. وياج کائڻ واري تي الله جي لعنت، وياج ڏيڻ واري تي الله جي لعنت، وياج وٺڻ واري تي الله جي لعنت، وياج لکڻ واري تي الله جي لعنت، وياج جو سودو ڪرڻ واري تي الله جي لعنت. سائين فرمائن ٿا اهي سڀ گناهه ۾ برابر آهن. منهنجي سهڻي حبيب فرمايو، جيڪو وياج ٿو کائي، سو الله سان جنگ ٿو ڪري. ابا، جيڪو رب سان جنگ ڪري، کٽندو؟ ٻڌايو، کٽندو؟ ها؟ پوء ڏسين ٿو نه بش تي ۽ ارباب تي جيئن وسڪارو آ. ها ڪونه سمجهيو آ. ها سولي سنڌي تون ٻڌائي. او منهنجا پرين پيارا! خدا جو خوف رک، پاڻ به حلال کاء، پنهنجي ٻچن کي به حلال کاراء. حضرت موسيٰ عليه السلام ڏٺو هڪڙي ماڻهو کي دعا پيو گهري، اکين مان نير پيا وهنس، رب کي سڏڙا پيو ڪري، پر ان جي دعا نه پئي اگهامي، ان جو عرض نه پيو قبوليت ۾ اچي. حضرت موسيٰ عليه السلام رب کي عرض ڪيو، منهنجا مولا تون هيڏو ارحم الراحمين آهين، هيڏو ڪريم رحيم رب آهين، اي منهنجا مولا هن جي دعا ڇو نه ٿو قبول ڪرين؟ رب فرمايو، اي موسيٰ! اهو دعا گهرندي گهرندي هٿ ڊگها ڪري اچي آسمان سان ملائي، اي موسيٰ! اهو روئندي روئندي پنهنجي اکين مان رت جا درياء وهائي ڏي، پر اي موسيٰ! انهي جي دعا مان رب ڪڏهن به قبول نه ڪندس. عرض ڪئي، منهنجا مولا! هن جو گناهه ڪهڙو آ؟ هن جو ڏوهه ڪهڙو آ؟ ڇو نه ٿو هن جي دعا قبول ڪرين؟ رب فرمايو، في بطنه حرام ولباسه حرام وشرابه حرام اي موسيٰ! ان جي پيٽ ۾ حرام آ، ان جو کاڌو پيتو حرام جو آ، ان جي ڪپڙا، لباس، حرام جو پاتل آ، انهي حرام خور جي ڪا دعا مون رب وٽ قبول نه پوندي آ. حلال کاء، حلال ٻچن کي کاراء ته تنهنجي گهر تي رب جون رحمتون وسي وڃن. چئو صلي الله عليڪ يا. يا رسول الله. يا رسول الله. صلي الله عليڪ يا. وسلم عليڪ يا حبيب. مسافر واٽ ويندڙ تون اٿي جلدي تياري ڪر. آخر واٽ ويندڙ تون، اٿي جلدي تياري ڪر. سٽي سانگا سڀئي سارا، هلڻ جي به هوشياري ڪر دا. مسافر واٽ ويندڙ تون، اٿي جلدي تياري ڪر. اڏين ڪنهن لئي محل ماڙيون، پڪيون پختيون اهي ڳاڙهيون. اجل توکي وتي تاڙيون، اجل توکي وتي تاڙيون، انهي جي به انتظاري ڪر. مسافر واٽ ويندڙ تون، اٿي جلدي تياري ڪر. ڇڏي ڪونڌر ويا ونيون، زمينداريون کاتا. ڪل پرڻيون سي اڄ رنيون، حقيقت ياد ساري ڪر. مسافر واٽ ويندڙ تون، اٿي جلدي تياري ڪر. ها اڳتي جي تياري ڪبي نه. ها ٻيٽي. موت به آهي يا توهان سدائين جيئرا هوندؤ؟ ها موت آهي نه؟ ڀلا سچ ٻڌايو ويلي قسم اٿو پڪ اٿو ته گهڻا سال جيئرا هوندؤ؟ پري ئي ڪانهي. ها توهان سائين خان آهيو رئيس آهيو متان توهان کي پڪ هجي. نه سائين. ها او منهنجا پرين پيارا. پوء جي اوچتو موت اچي وڃي ته پوء رب جي اڳيان ڪهڙو جواب ڏيندين؟ ها؟ اوچتو جي موت اچي وڃي ته مالڪ جي اڳيان ڪهڙو جواب ڏيندين؟ او منهنجا پرين پيارا! اڄ وقت اٿئي توبه تائب ٿي. سستيون ڇڏ. ڪا ڪار ڪتڻ جي ڪانهي ويل ويهڻ جي. وقت وڃئي ٿوڙي ويل مسافر دا ڪر ڪا ڪار ڪتڻ جي. سيٽي لڳي وئي سنگلو کڄي ويو گاڏي هلڻ جو وقت اچي ويو. بنا ٽڪيٽ جي جيل مسافر دا ڪر ڪا ڪار ڪتڻ جي. بنا ٽڪيٽ جي جيل مسافر ڪر ڪا ڪار ڪتڻ جي. ڪر ڪا ڪار ڪتڻ جي ير ڪانهي ويل ويهڻ جي. وقت وڃئي ٿوڙي ويل مسافر دا ڪر ڪا ڪار ڪتڻ جي. سبحان الله. ڏهين محرم جي رات ڪربلا جو ميدان رات جو وقت بيگاهه ٽئم آ يزيدي لشڪر ڳائي ڳائي وڄائي رقص سرود ڪري وڃي ستو. خاموشي ڇانئجي وئي. حسيني لشڪر جا منهنجي سهڻي حسين جا ساٿي به آرامي ٿي ويا، پر هڪڙي ذات سهڻي حسين جي جاڳي پئي. سبحان الله. بيگاهه وقت هو، منهنجو سهڻو حسين جاڳي پيو ۽. عربي جو هڪڙو شعر تاريخ جي ڪتابن لکيو آهي، اهو شعر پڙهن پيا، گنگنائن پيا ته اي زمانا تو ڪنهن سان وفا نه ڪئي، اي زمانا تو ڪنهن سان وفا نه ڪئي، تو دل پيارا هڪ ٻئي کان ڇني ڌار ڪري ڇڏيا. سڀاڻي اسان جي به جدائي ٿيڻ واري آهي. بس ان آواز کي ٻڌڻ سان حضرت سيدنا امام زين العابدين بيمار خيمي جي ڪوني ۾ آرامي هيا جو آواز ٻڌي اٿي پيا، سجاڳ ٿي پيا ۽ ڪنايون ته منهنجو بابو سائين ڇا ٿو پيو چوي. حضرت امام حسين پئي چيو ته اي زمانا! تو ڪنهن سان وفا نه ڪئي، سڀاڻي اسين به جدا ٿيڻ وارا آهيون. جيڏي مهل سيدنا امام زين العابدين اهو شعر ٻڌو ته پاڻ اٿيا ۽ پنهنجي ابي کي وڃي ڀاڪر پاتائون، بابا! هن پرديس ۾، هن رڻ ۾، هن ڪربلا ۾ هي ڪهڙو توهان شعر پڙهيو، هي ڪهڙي جدائي جي ڳالهه ڪيو؟ سائين فرمائن ٿا، پٽ صبر ڪر، ٻچڙا صبر ڪر، هن زماني کي هر ڪنهن کي ڇڏڻو آ، سڀاڻي تنهنجو بابو حسين به توکون جدا ٿيڻ وارو آ. جيڏي مهل حضرت امام زين العابدين رنا آهن، پاڻ ان کي ڀاڪر پاتئون، سيني سان لاتئون ۽ پنهنجي باطني امانت عنايت فرمايون. فرمايون، ٻچڙا صبر ڪر، جو هن اهل بيتن پاڪ بيبين جو تون رکوال ٿي انهن کي مديني پهچائيندين. منهنجا ٻچڙا جڏهن مديني پهچي منهنجي ناني محمد ڪريم جي دربار ۾ پهچي ته مون پرديسي حسين جا سلام چئجان. منهنجي امان خاتون اطهر جي در تي منهنجا سلام عرض ڪجانء. چئجي ته مسافر حسين توهان ڏي سلام موڪليا آهن. الله اڪبر ڪبيرا. منهنجا دوستو ههڙيون پاڪ هستيون جن جي لاء جهان جو نظام جوڙيو ويو اهي به هن جهان کان پردو ڪري ويا. مسافر هليا ويا ڪري موڪلاڻي مسافر هليا ويا ڪري موڪلاڻي پيا ساهه سيد نه پيتائون پاڻي پيا ساهه سيد نه پيتائون پاڻي مسافر هليا ويا. ها او منهنجا پرين پيارا ته پوء ڪير آ دنيا ۾ سدائين رهڻ وارو؟ ڪير آ جيڪو هتي هميشه رهي؟ او ادا، او مسافر، او پرديسي ڀاء اڄ نه سڀاڻي جهان ڇڏيندين. هي ٻچا جن کي پيار سان پالين ٿو نه انهن کي روئندڙ ڇڏڻو پوندو. ابو امان ڇڏڻا پوندئي، ڀاء برادر ڇڏڻا پوندئي، اڪيلي سر سوڙهي سامي ۾ وڃي پوندين. ها پريون ويجهو مقام آ نه وڃي ڏسي آ. ها تنهنجي گهر جا ڀاتي ويچارڙا وڃي مڻ مٽي جي هيٺان ستا. ها سڀاڻي توکي ڪونهي هيڏي وڃڻو. اتي توکي دولت ڪم نه ايندي. پيسا هتي رهجي ويندا، دڪان هيڏي رهجي ويندو، ٻني وني، ملڪيت، مال هتي رهجي ويندو. تون ويندين ته هٿين خالي هليو ويندين. ها. او ادا! الله جو خوف رک، الله جي بي فرماني نه ڪر، ان دنيا جي خاطر رب کي رضايوئي، رب جي رسول کي رسايوئي، اها دنيا اتي ڌوڙ پئي پائيندي، تون هٿين خالي وڃي مٽي جو مهمان ٿيندين. ان جي لاء تياري ڪر، عمل صالح ڪر، نماز پنج وقت پڙھ، شريعت ۽ سنت جي تابعداري ڪر، مديني واري سائين جي واٽ وٺ، اصحابن وارو طريقو اپناء، اهل سنت والجماعت وارو عقيدو رک ۽ عمل اهي رک جيڪي الله وارن سيکاريا آهن. مرشد ڪامل وٺ، رهبر مرشد وٺ، ان جي دامن مضبوط جهل، انهن جي صحبت ۾ اچ وڃ رک، الله راضي، مديني وارو سائين راضي ٿئي. رب ڪريم منهنجو چوڻ، توهان اسان جو ٻڌڻ، پنهنجي در تي قبول ۽ منظور فرمائي. ان شاء الله تعالي سڀاڻي ڏينهن جو دادو ۾ جلسو آهي گل محمد ڏاهري ۾، انهي کان بعد ۾ ان شاء الله تعالي. ٻارهين جي ڏينهن دربار سعدي موساڻي رحمة الله عليه تي ٻارهين ڏينهن محفل ٿيندي انهي ۾ شرڪت جي لاء توهان کي دعوت هجي. الله بخش جھتيال جي شهر وارا قرآن شريف ٻار تي رکن ٿا ۽ سرهين تي پلال تي ۽ کڏ تي. ٻار جي مٿان ڪلي وجهي ان جي مٿان به رکن ٿا. مينهن ۾ قرآن شريف شهيد ٿي ويا آهن اهي کڻڻ جائز آهن يا نه؟ معاذ الله استغفر الله الله شل هدايت ڏي الله جو قرآن انهي مقصد جي لاء ناهي خدا جي قرآن جي بي ادبي آ جو تنهنجي ٻار ڪٿي ۽ الله جو قرآن ڪٿي. رب جي پاڪ قرآن کي وڃي ولهه تي ۽ انهي ۾ ٻني تي ڦٽي ڪري اچي اهو شريعت ۾ جائز ڪونهي. قرآن شريف جي عزت ڪيو، احترام ڪيو، تعظيم سان پنهنجي گهر ۾ يا مسجد ۾ رکو ۽ صبح جو اٿي ان جي تلاوت ڪيو، ٻارين تي قرآن رکڻ جائز ناهي. وما علينا الا البلاغ. اللهم صل وسلم وبارڪ علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين اللهم يا رب بالمصطفي بلغ مقاصدنا واغفر لنا ما مضي يا واسع الڪرم يا الله هن ساري جماعت تي راضي ٿي سڀني جي من جون مرادون پوريون فرماء. قرض وارن جا قرض لاهه، بيمارن کي شفا نصيب ڪر، دردمندن جا درد دور ڪر، سائلن جا سوال پورا ڪر، مشڪل زدن جون مشڪلاتون آسان ڪر. يا الله محبوب جي ساري امت تي راضي ٿي. حضرت قبله سائين قمبر وارن جي ڪي طبيعت مبارڪ صحت سلامت عطا فرما. انهن کي صحت عافيت عطا فرما. صحت عاجله ڪامله نصيب فرما. يا الله اهل سنت جا جيڪي به علماء ۽ مشائخ آهن انهن کي شاد ۽ آباد رکجان. اي منهنجا مولا هن ساري جماعت تي راضي ٿي.